салому дуруд бинандагони азиз. Бузургони мо фармуданд ки чу узве ба дард оварад рӯзгор, дигар узвҳоро намонад қарор. Чӣ хеле ки шумо дида истодаед, дар рақиби ман Московский областной суд қарор дорад ки имрӯз суди яке аз ҷинояткорони хатарнок дар Московский област бо номи Сёмин мебошад, ки ба духтараки 5-солаи тоҷик ҳамла намуда ӯро тариқи таҷовуз ба қатл расонда буд. خب دوستان عزیز، عین حال ما وارد میشیم تا که ببینیم از فعالان جامعه تاجیکان کیها اینجا حضور دارند برایتان معرفی میکنیم و از نتیجه های سود برایتان خبر میدهیم. با ما باشید، ویدیو رو تماشا کنید. ما امروز شاهد آن میشیم که آیا عدالت برقرار میشود یا نه. برای هموطن خود، برای آبرو حیثیت ملت باید قلب داشته باشید، دل داشته باشید. ما همین سهر بارکی کسانی را بانیسا چی می بودیم؟ عرفات می بودیم. بچه‌ها رو گفتیم شما گیری روید. ما اینجا می‌بینیم. برای اینجا مهم‌تره. اینجا ما رو بینن. من اینجا هر روز سود می‌بینم اینجا. ما رو می‌شناسم. به گفتگو باز اینا کامراشون پر میکنن. این اینفورماسیون بالا میره که مردمشون دیدن، آمدن، دیدن. اینا اخلاقیشون میبرن. ادوکات روزی گذشت، ادوکات ما رو دید. ما را دید به گفتگو این همین طلبات در درون قلبای همونو ترس انجام میکنن. این مردم نه فقط زمین میکوبن و توالت میکنن و دیوار چپا میکنن. اینا در پشت هموطن خودشون هستن، در پدیش هستن، خواب نیستن، همش دیوار چپا کن نیستن. هستن آدمایی که با میبری کارا را انجام میدن. جگر نیست. میبینیم در یک سال یک بار آمدیم هموطن خودمون پدیش کردیم. شما نمیدونی که عبدالسلام مثلا در این کار چقدر خرسند میشه. پدرش که کودکی 5 سالش دست داد، اینا میگم فقط پدر میتونه حس کنه این درده. من به خدا قسم میگم که من در این دل بودم. من در سلیداتل همه اوگالون دل روان کردم. همه اوگالون دل خونده همه صورتایی که اجای واقعا میگیرن وقتی که مثلا همون سونکو را گرفتن آوردن اینا با خودشان میبرن همون سلیسی میره برایت ایسر نو میشه. تو تصور میکنی و میبرن همون کودک هم همون جسمی کودک هم میبرن بگی که مثلا چه خیلی این کار شده برای دل رای کردن. این همش زفیکسی رو چه دیگه صورت میگیرن، ویدیو میگیرن، اینا با میآموزن، همون رو میفرستن. یک کودکی مثلا 5 ساله که تصور کنی هر یک نوع فرزند داره. این فقط همون پدر حس میکنه. اینا ما چند قدر گفتن میگیریم، دهان قدیم زبان گفتن میگیریم، نکی اون چیزی که پدر حس میکنه او را ما حس کردن نمیتونیم. بله. اینا برای همین بعضی وقتی عبدالسلام اومد ایدر در اومد پدرش ما را دید уже اگر کم تبدیلی وای داشت دلش من هم قدر شد. یعنی شب زنگ زد و همون چشید. دین شب من زنگ زدم گفتم که برادر ما پری روز هم زنگ زدیم. هیچ وقت از زیر کنترل ما دور نبود، در فکر ما دور نبود. همیشه در پهلوش بودیم. مینند نشه و هر چی لازم بود انجام دادیم. هم کمک مالی، هم کمک حقوقی. من بختوار کنی بختوار. ولی وقتی لازم شد بختوار را روی کردیم. سود سهر رفتن شب اومدن هم سیر پخصو بود هم دایجه سود بود. همین وطنداری همینه دیگه. چیه؟ ایمو دیگه چی فایده ایمو؟ همین بگه ایمو چی فایده دیگه؟ اگر همین روزی وزمینه در پهلوی هموطن خودت نباشی، در پهلوی همشهری و همخون خودت نباشی، چی لازمه دیگه؟ انا ما کو کای زدم هم سوریش هستم ای اول دا ما ای کالوگا میدونم مثلا ما اینا با تو فرق شو میشه اینا کو دو باره کو سود ندارم ما را میگم که سالم تا کو سود یا کم میگه که نمورا ببروه ما را وجه همین خلاص ما را زمین که کاریه گوشتگی و جنامی را درج ما را افتگی ما را فهمید ای سود میبروه اینا بخت وارا گفتن یا که کار سالم ما دوی ما سند باریان ای کالوگا میام اینا می دو باره نبود اکریت میشه تو ما را میبروه همه وطنداری هم هر خیل میشه و در رنگ ایمان بوده. یکی آدم وطنداره قهر، یکی آدم وطنداره رنگ برادر من تکی از
калуга мегӯяд. Калуга ма ҳамаш дастам аява. Шумо сёмка кардесте? Инам сёмка кунед шонте дӯстои бародарое ки дина мо эълон кардем 6,5-7 бинанда доштем. Дина да эфир гуфтем ки ага биёед. Ага биёед. Ина ака 6,5-7 бинанда мана чанд касем? 10 касем, 12 касем. 500 ташнавиш ки миёед. مهم نیست که در اینجا چی گپ میشه مهم نیست در اینجا چی گپ میشه در بالا در زل سو مهم انامی آمدن رفتن ما است هممون زندگی داریم هممون کار داریم لیکن اینمی در 1 سال در 10 سال یک بار 1 ساعت یا 2 ساعت بیشتر نیست این حوزی رفتن وای تلفن کار یه آقای ما کرده چیکار آمد خرش هیچی گپ نیست وایم برادر خود ما میشناسمش هیچ گپ نیست یا معذرت نه دو تا advokat olmaz. ها Sanam خیلی advokat هم که سودیه هم خیلی میکنه. هم خیلی با حضور هم خیلی خوب میکنه. ای گپ نمی‌کنه سودیه. خلاص میگه که من 30 سال سود کار کردم. اون غرامه این حوزی هم advokat خطی گپ زدیم advokat میگه که همین явно заседание да معلومه که همین судья весь процесс прокурор следствие طرف اول همه کار کردن که همه آدم کسلی بود محترم عزت امون سوال با شما تخمین یک چند مرتبه سودها شده گذشت و شما وضع عین حال تخمین گفته میتوانید که نتیجه سود نوبتی چیست؟ نتیجه سود نوبتی ببینید طبق قانونگذاری روسیه وقتی چی میگن تفتیشات سودی شروع میشه و یکم سود همیشه ایره به زبان یوریدیکی از نکاملین دела میگن یعنی شناسایی با پرونده و حالا ما با ادوکات صحبت کردیم گفتن که نه حتی از نکاملین هم نمیشه فقط بعضی خدمات است بعضی پیشنهادهای جانبی حمایه هست وکیل هست از جانب защитник advokat یعنی این دل با برمیگرده میره و تفتیشات برای که advokat میگه که از طریق تفتیشات از جانب تفتیشات بعضی نارسایی ها در دل هستند عین حال امکانیت هست که بازم یک بار دیگه سود به عقب پرداخته شود درست است؟ بله امکانات زیادند سود به عقب نه یعنی همون پرونده خودش به تفتیشات برگرده следствие обратно следствие گرده باز شروع میشه یعنی باز همون медицинская экспертиза میشود با دیگه کارها انجام میتین یعنی یک سری چی میگن следственные мероприятия یعنی یک معرکه های تفتیشاتی گذرانده میشود بعد که دل پرونده کامل شد باز برمیگرده به سود یعنی این یعنی از خیلی دور و دراز است این در صورتی که بیمار بودن سیامین ما چی را انتظار شده میتوانیم وقتی که او را بیمار اعلام کرده این امکان نداره چون که سود علاکه و همچون یک شخصی صحت سلامت سالم علاکه به رسمیت شناخت بله معرفی کرد به رسمیت شناخت یعنی признавать کرده سود برای یکم заключение медэкспертиза صحت سلامتی همین سیامین بود که این واقعا ضعف است گرچنده که در همون اینستیتوت سربسوا خیلی کار کردن که ایرا کسال گفته برورم اما نشد چون که طرف حمایه یعنی وکیل خیلی کوشش کردن کار کردن که همین اجازت نتیان همین امکانات برای اونا نتیان که سیامینا همچون کسلی یا کسلی روحی گفته معرفی کنن بعد اگر بالفرض اگر نتیجه اکسپرتیزه سیامینا همچون یک کسلی بیماری روحی گفته اگر که معرفی میکرد به سود پس ایرا به اصطلاح خود همین روسی گوییم پرینودیتینی لیچینی یعنی معالجه مجبوری میگفتن روی میکردن حدوداً 1.5-2 سال میرفت در کدام медучреждение باز لیچینی میکرد بعد میگفتن که خب مرحمت با زندگی نو خلاص با بچم بله آزاد این دیگه آدمی که در
حالت کسل روحی جنایت انجام میده این جنایت حساب نمیخوره. اگر که چنین میبود به حساب میرود که اون در حالت بیماری جنایت را صادر بله بله در حالت روانی گوییم در حالت روحی این کار را انجام داده است ماکسیموم نکزنه یعنی حد اکثری جریمه یا چی میگن نکزنه نسبت این شخص فقط پرینودیتینی لیچینی یا اینکه انامون معالجه مجبوری است میبرند در کدام медучреждение میدارن و بانیسه عادی ده یکونیم 2 سال با استراحت میکنند بعد میرود دیگه زندگی نو خلاص با میرود دنبال تجاوز با تو اونی که باز یک کودک دیگر یا طفل دیگر بله همین خیل تجاوز کرده و همین خیل نکشد باز همین خیل یعنی این کاروسل است این همین خیل تا خوردن میگه تو جایی که ما معلومات داریم که در همون منطقه که سیومین زندگی میکنند قریب 90% اهالی طرفدار اونند که جزا بگیرد چرا مقصد تو همین روز جزای او معین نشده مثال شما گفته نمیتونم که برای چی مقصد حتی شهروندان خودی روسیه عقیده‌هاشون بین‌آور گرفته نمیشه. بله حالا اینجا ادوکات هم گفتن که سخن درباره مبلغ کلان میرد یعنی طرف حمایه سیامین مبلغ کلان گرفته است و این مبلغ با چندین مقامات دولتی اینجا تقسیم شده است حتی ادوکات گفت که پرسنل медучреждения یعنی همون اینستیتوت سربسکاوا با کلگی همشون استعفا رفتن یعنی همشون از کار راندن به خاطری که خیلی کوشش کردن که سیومین همچون کسلی روحی شناخته شود حالا کارمندای نو آمدگن و شاید نظر اونا دیگر شود یعنی یک جانبی کار اگر زاینترسوان است یا منفعت داری جانبی حمایه سیومین باشد جانب دیگر البته این او را بیوروکراتیا میگن و کلیزیا در قانونگذاری او شما خبر دارید که با جبر دیده با مبلغ 6 میلیون روبل روسی برای که از دعوای خود گذرد وعده دادن از در این ما چی بکنید؟ بله من خبر دارم عبدالسلام با ما همیشه در تماس است و 6 میلیون نبود این خیلی ارزان شده است 25 میلیون بود 25 میلیون بود بعد این 10 میلیون شد بعد 6 میلیون شد چرا اینقدر ارزان شد من نمیدونم ولی من باور دارم که اگر 100 میلیون دلار اگر بله وعده کنند عبدالسلام به این شرط و شرایط راضی نمی شود چون که فرزند است دیگه یعنی حالا ما جانبی حمایه درخواستمون از سود فقط همین است که максимальное наказание یعنی строгое наказание вплоть до пожизненного заключения یعنی حبس عمرباد ما همین یعنی جانبی حمایه همین دعوا داریم سلامت باشین برای عقیده‌های درست خب دوستان عزیز چطور که ما شاهد شدیم این حال نماینده‌های مرکز تاجیکان و فعالان جامعه شهروندی تاجیکان و نماز پیشین نماز جمعه رأسی کار شدن خب برایشان روی سفید می‌خواهیم و دعا میکنیم که خداوند نمازهایشان را به درگاهش قبول بگرداند. بار دیگر درود بینندگان عزیز عین حال مرافعه سودی ادامه دارد ساعت به وقت مسکو 11:48 دقیقه ما انتظار نتیجه های سود هستیم اینک نمایندگان مرکز تاجیکان و فعالان جامعه شهروندی برای ادای نماز جمعه رفتند ما عین حال سود را انتظار می‌شویم که سود پشت درهای بسته و چی خلاصه و چی نتیجه می‌گوید خوب از ادامه سود و چی خلاصه و نتیجه آمدنش ما شما را آگاه میکنیم با ما بودن را فراموش نکنید Скорее всего, приостановить лишь. Инде
сечовка қарор бароварда буд ку сечовка ки ин дар муолиҷа аллакай ниёз надорад то что он не нуждается суд принял решение оказывается суд Смоленский отменит каждое решение новое рассмотрение бефристуды то есть полное отменить новое рассмотрение значит рамун дарним рофеба ягон хел мелочь нарушение ёфта авайба равон кардагӣ обратно ҳозир то вай чиз поя қонунӣ надарод мо московский облсуд дальше рассмотреть кара наметавонем вот там ну просто здесь вопрос времени опять где-то месяц-полтора нет где рассмотрение было принято решение с Сечевским горсудом было принято решение о том, что он все уже выздоровел. Так? Все. Но адвокаты сегодня обжаловали это решение в Смоленском областном суде. Вот Смоленский областной суд вот это все отменил ранее принятое решение. Сейчас заново состоится суд там, в Сечевке. Заново. Обратно заново будут рассматривать вопрос о необходимости продолжения. шумо айни ҳол суҳбати телефонии ҳимоятчии ҳувайдоро тариқи телефон бо сафири бо намояндаи сафири тоҷикистон дар шаҳри Москва шунидед ки ин қазия боз ҳам 1.5-2 моҳи дигар ба ақиб гузошта шуд. Мутаассифона мо имрӯз интизори он будем ки чанд сол медиҳанд ба сиёмин ва ин аниқ мешавад ва мо метавонем донем ки мисол ба ин қазия нуқта гузошта шавад, аммо афсус ин кор нашуд. Қазияи ҳувайдо боз ҳам 1.5 ё ки 2 моҳ ақиб парда шуд. боқӣ сарбаланду хонаобод бошед дӯстони азиз.